شاہد خان پتافی صاحب اور انہاں دے مہماناں دی نذر۔ اور ساݙے نال سارے مہمان، چوٹی زیریں توں آئے ہوئے مہمان، سئیں ٹالپور دا بہت بہت شکریہ ادا کریسوں، ساݙی محفل وچ موجود ہن۔ آ ول آ چانݨ اکھیاں دا، تیݙی دوری جند نی ساہندی۔ جناب سردار طارق خان کلول صاحب، جناب طارق خان مشوری صاحب، ساجد خان لغاری صاحب اور عباس خان عمرانی صاحب، سائیں اسماعیل خان جروار صاحب، انہاں دی فرمائش تساں دوستاں دی نذر کریساں، توجہ چاہساں بہت بہت۔ آ ول آ چانݨ اکھیاں دا۔ تیݙی دوری جند نئیں ساہندی۔ ݙینہہ نبھدن میݙے رو رو کے، او راتاں رکھ تصویر سرہاݨے۔ تیݙے باجھ گزارے نئیں ہوندے۔ توں ٹیک ہیویں میݙے ہاں دی۔ فاروق لکی میں تݨ مارے، او تیݙی یاد نی ذہن توں لہندی۔ صدقے لکھ تھیواں جڳ تے توں جیویں، او تیری آس تے میں جیواں۔ چٹے رنگ کاراں دے جڳ بھانویں کجھ آکھے، اساں نوکر یاراں دے۔ محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں۔ لاوݨ سوکھیاں، لاوݨ سوکھیاں، نبھاوݨ اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں۔ ایں حسن تے اتنا ماݨ نہ کر، ایں حسن کدی توں چا روندے۔ وقت دا یوسف سمجھ کے ٹر، قدموں تے رکھوار ہوندے۔ سیج کتھائیں لڳ ڄائے، وت ڳل وچ غم دا ہار ہوندے۔ ہر تھار نویں ور کوجھیاں توں، ہر چہرہ کہیں دا پیار ہوندے، چہرہ کہیں دا پیار ہوندے۔ ڳل غیراں ملایا ای، دلاں دیاں ٹھڳ ڈھولا اے، بڑا ظلم کمایا۔ دلاں دیاں ٹھڳ ڈھولا اے، بڑا ظلم کمایا۔ نہ ہا۔ تیݙے نال رلݨ ساݙا سپنا ہا، اے تمنا کام دا ݙوگݨا ہا۔ اوئے توں تاں اشتر ہݨ نکھڑیں، پر میکوں وہم دا ݙوگݨا ہا، میکوں وہم دا ݙوگݨا ہا۔ تیݙے ندی کشمیر ݙتی اے، توں ساݙا میں بݨیا اے، ساری ڳل تقدیر ݙتی اے۔ توں ساݙا میں بݨیا اے، ساری ڳل تقدیر ݙتی اے۔ محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، لاوݨ سوکھیاں، لاوݨ سوکھیاں، نبھاوݨ اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں۔ اساں تیݙے آئے، اساں تیݙے آئے، اساں تیݙے آئے، انتظار کریندے رہ ویسوں۔ تیݙی ذات دے صفتاں جند جیویں چودھار کریندے رہ ویسوں۔ تیݙے ملݨ دے کیتے ہر ویلے روہ پار کریندے رہ ویسوں۔ ساݙی باقر جے تئیں زندگی اے، پیار کریندے رہ ویسوں، پیار کریندے رہ ویسوں۔ تیݙے ندی کشمیر دی اے، توں ساݙا میں بݨیا اے، ساری ڳل تقدیر دی اے۔ توں ساݙا میں بݨیا اے، ساری ڳل تقدیر دی اے۔ محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں۔ میݙے درداں توں چور ہوویں، میݙے درداں توں چور ہوویں۔ او کیویں نندراں کرن جیندے سڄݨ جو دور ہوویں۔ او کیویں نندراں کرن جیندے سڄݨ جو دور ہوویں۔ محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں، محبتاں اوکھیاں۔